طعنا بالله كما يتقنيو زي بأقورا هورن زدالو أقورا مصارف صحيح أبناي لهم مدفنا أتي بشركنا أمريكان إسرائيلن مس إيران زكاي زولو قوانت أزمالكاتي قاون إذا قوانت إيه موداتو نابيو زاقيد زاسعبو علم لخن زوباون كالولاوات كنتا يمثل زبلنا مرأي كنفتني ناس قام موداتا مدفنا مسانا خد سامحي إذا عدمكم سنة مكتال ኣብ ቬንዙዌላ ንመራሕቲ ሃገር ነበር ኒኮላስ ማዱሮ ንምጭዋይ ዝተገብረ ቅልጥፉን ውሑድ ኪሳራ ዝተራእዩን ስርሒት ኣሜሪካ ኣብ ኢራን ዝድገማ ይመስልን ኣሜሪካ ኣብቲ ምስ እስራኤል ተሻሪኻ ብቐዳም ዝጀመረቱ ኩናት ኢራን መዓልታዊ ሚልዮናት ዶላራት እናበልዐ ብግዘን ቦታን እናተጋፍሐ ንምልእቲ ዓለም ኣብ ዝኸፍአ ቁጠባዊ ነውፅ ከይመርሕ ተሰጊኡሎ ብቐጥታን ብተዘዋዋርን በዚ ኩናት ተጸልየን ዘለዋ ጎረባብቲ ሃገራት ኳታር ባህሬን ዮርዳኖስ ኦማን ኩዌት ሕብራት ኢማራት ዓረብ ስዑድ ዓረብ ሊባኖስ ኢራቅ ቱርኪያን ሳይፕረስን እንተስ በቀጥታ ወይውን ተፈንጫል ቦምብታት ወዲቅወን ኣሎ መብዛሕተን ወታደራዊ ማዕስከር ኣሜሪካ ዘለወንን ኣሜሪካ ወታደራታ ናብቲ ከባቢ ተጸግዕ ደኣንበር ዛጊድ ብርሑቕ ጥራሕያ ትድብድብ ዘላ ድሮ ግን 6 ወታደር ከሲራላ በኣካል ኣባይታ ወታደራት ከየዋፈረት ነትትደልዩ ምልዋጥ ስርዓት ክትገብር ትኽእል ዶ ትኸውን ዝብል ግን ኣብ ብዙሓት ሕቶ ዘልዓለዩ ምናልባት ከም ካልእ ኣማራጺ ማእኸል ስለያ ኣሜሪካ ማለት እውን CIA ንኹርዳውያን ተቃወምቲ የዘራርቦም ምህላው ቴሌቪዥን CNN ጠቒሱሎ ኩርዳውያን ኢራናውያን ኣብ ጎረባብቲ ሃገራት ኮይኖም ንመንግስቲ ኢራን ክቃወሙ ጸንሒኦም ሕዚ ግን ብኣሜሪካ ተደጊፎም ክሳብ መንግስቲ ዝግልብጥ ሓይሊ ከምጽኡ ዶ ይኽእሉ ብዙሓት ዝጠራጠርዎ እዩ ኣብ ጎስኳስ መረጫኦም ኣብ ዓለም ሰላም ከስፍኑን ሽልማት ሰላም ኖቤል ንዕኦም ከም ዝግባእን ክምጉቱ ዝጸንሑ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብረቡዕ ኣባይቱ ኣሜሪካ ከቢድ ተቃውሞታት ገጢምዎም ነይሩ ፓርቲ ዓቃባውያን ኣብ ዝዕብልሎ ተወካሉ ህዝብን ሰነትን ግን ኣንጻር ኩናት ዝተበገሰ ቋም ክሕሉ ይከኣለን ቅድም ኢሉ ኣብ ኢራቅ ቀጺሉ እውን ኣብ ከም ኣፍጋኒስታን ዝተኻየደ ፍሹል ወታደራዊ ምትእትታው ኣሜሪካ ናይ ቀረባ ዝኽሪ እዩ ቱርኪያ ሓንቲ ካፕተን ንመጥቃዕቲ ኢራን ዝተቃወማ ሃገራት እያ ነይራ ንብዙሓት ዘገረመ ግን ብኢራን ናብ ቱርኪያ ተተኪሱ ዝተባህለ ሚሳይል ብሓይሊ ምክልኻል ኔቶ ኣብ ኣዘርባይጃን ተወቂዑ ምብርዓን እዩ ኢራን እቲ ቦምብ ካብ ወገና ከምዘይተተኮሰ ትገልጽ ነቲ ኩናት ንምግፍሑን ምስ ጎረባብቲ ሃገራት ጽልአን መፍጣርን ብእስራኤል ዝተተኮሰ ምዃኑ እያ ኢራን ትምግት ጸሓፊ ኺዳን ኔቶ ግን ብሰንኪቲ ዛጊድ ኣጋጢሙ ዘሎ ፍጻመ ኔቶ ናብቲ ኩናት ናይ ምጽንባር ዘለዎ ተኽእሎ ኣዝዩ ዝወሓደ ምዃኑ እዩ ዘመልከት ብኣንጻሩ ኣብ ሳይፕረስ መጥቃዕቲ ቦምቢ ኢራን ምውዳቑ ስዒቡ ግን ኢጣልያ ሃገራት ኣውሮጳ እኹል ምድላው ክገብራ ጻውዒት ተቕርበለን ኣላ ዝተፈላለዩ ወታደራዊ መደብራት ኣሜሪካ ዝሓዘ ሃገራት ወሽመጥ ዓረብ ካብተን ቀዳሞት ዒላማታት ኮይነን ዘለዋ እየን ሕብራት ኢማራት ዓረብ ሓንቲ ካብተን ቀንዲ እያ ጋዜጣ ዘ ኒውዮርክ ታይምስ ብሓሙስ ከም ዝጸብጸቦ ሓሙስ ካብ ኢራን ብዝተተኮሰ 7 ባሊስቲክ ሚሳይላት እቲ 6 ክመክንን ከሎ ዕላምኡ ዝሃረመ ቦምብ ግን ነይሩ እዩ ክሳብ ሓሙስ ንጎጥራይ ንመደብራት ኣሜሪካ ዝዓለመ 196 ቦምብታት ባሊስቲክ ሚሳይልን ልዕሊ 1,000 ቦምብታት ድሮናትን ተተኪሱ ድሮውን 3 ሰባት ቀቲሉ 94 ድማ ከም ዘቑሰለ ጋዜጣ ኒውዮርክ ታይምስ ኣብ ናይ ሓሙስ ንጎ ሕታሙ ኣስፊሩሎ ምስ ዋሕዲ ናጻ ምንጭታት ኣብ ኢራን ዝወርድ ዘሎ ክሳራታት ብናጻ ምንጪ ምፍላጡ ከቢድ እዩ ዘሎ መንግስቲ ኢራን ግን እስራኤልን መሻርክቲ ኣሜሪካን ኣብ ልዕሊ ሲቪላውያን ዜጋታት የውርድዎ ኣለዉ ንዝበልዎ ኣትሪሮም ይነቕፉ ሓደ ካብኡ 171 ተምሃሮ ዝቐተለ ኣብ ሓደ ቤት ትምህርቲ ኣዋል ዝተተኮሰ ቦምብ እዩ ኣሜሪካ ኣብ ዓለም ለኻዊ ማያት ንመራኽብን ጀላቡን ኢራን ትገብሮ ዘላ መጥቃዕቱን ንኣህጉራዊ ሕግታትን ስምምዓትን ዝጠሓሰ ምዃኑ ኢራን ትኸስስ ብኢራን ከም ዝድገፉ ዝግለጽ ኣብ ሊባኖስ ዝርከቡ ህዝቡላህ ናብ እስራኤል ዝዓለመ ቦምብታት ከተኮሱ ድሕሪ ምጅማሮም እስራኤል ተሪር ግብረ መልሲ ሂባ ንዝሓየለ መጥቃዕቲ እውን ነባሪ ህዝቢ ሊባኖስ ነብሱ ንምድሓን ናብ ዝረሓቐ ደቡብ ገጹ ክሃድም እስራኤል ኣጠንቂቓላ ኣብ የመን ዝርከቡ ዕጡቃት ሑቲ ግን ነቲ ዘሎ ምዕባለታት ይከታተልዎ ምህላዎም ጥራዮም ኣመልኪቶም ዘለዉ ከም ጸብጻብ ኒውዮርክ ታይምስ ኢራን ነብሳ ንምክልኻል ኣይጽግማን እዩ ሓገዝ የመን ኣብ ዘድልየላ እዋን ግና ኣለና ክብል ሓደ ላዕለዋይ መራሒ ሑቲ ቃሉ ሂብሎ
خلنتناو مدقعتي إيران نمدخامن منبركاخن تسعر زلا أمريكا سجر دوبات إيران أبدوباتن جزءاتن كالوت هجرات سجيراون مدقعتي تفتصم الله أب كل مايات سريلانكا بأمريكا توقع عزت حالة مركب حيل بحري إيران حدا نايز أبنتيا حموس نكو منستر قدات وطا إيران مس MBC تلفزيون أبز قبروت آنحيت أتا مركب مس هند بملفان لممد تكايد زنبرتن أزوار زيت عاتقاتن من بارا بمقلاز أمريكا نعلم لخصم معات تتحسال لاخبلو يخصو إذن نخونا عندما حازوت إيران زبهالا تشاينا روسيان بمعدو إنز عزاوا زلوا كلتين نتي أستات حادش إيراناويان سيفيلاويان زيقاتات وسيدو زبالو مدقعتي كونينا نقولوا بحلف تشاينا نتوات رخة هدئن نتزوبا خطر رقاقين يا تسعر أبسلامة زوبا زعبي جتا زهلواون تشاينا يا أستات سمنان شو عتن مئتاو زيت تصاري زيت ندادي ناب تشاينا خمز الأخيو الجزيرة زيت أبسب سلازين بار من واحد خوينات أبقو توا تشاينا قرب ساعات تهاجرن كم توزخل حاسيان قلي لايك خوننيو أتخوينات كسابلومي بمعدون رحو دبدابني زكايت زلو إيران تتكسو زلا شهاد زتسيم بومب نمفرايو كاب إسراء كساب $50 زحتتيو إذو بومب روسيا أبكينات يوكرين ببزحتو تقاملو زنبارتيو إيران أشحت بومبا شهاد أفريق تكون كمتخلي قمات أتقاند قداين بقر نحنتي بمأخلاي قمقام كساب $30,000 وزعتات زتقبرا بومب نمنكاي زقبر وزعتاتيو نتي معلتاوي كاب إيران زتكوس زلو أشحت بومباتات درون بتصرى ميسايلات أمريكان مشارختاني زمكن زلو أتو زوتر مكلاخل ميسايل باتريوت زتسيما خوينو نحنت ممكن بومب نمفرايد ما كساب $3 مليون أمريكا وزعتاتي حتت نسو طرح زي كونس نحنت بومب درون نممكات 4-5 مكلاخل بومبتات كاب زتفلالي خورنعات متكواس يدلي سلازي نحنت بمتقنو بحصور ستسرحت بومبا درون إيران نممكات كاب 10 مليون أمريكا زواقو مكلاخلي حتت وعلى حديرو زمت صحتهم بقر إيران كنديز أكل بومباتات درونات دالي الله أمريكان مشارخة هاجرات وشمت عربكا بزز كايزولو وزاقتات مكلاخالن كقصلا يخلادو زبليو بزحات كابزن قربا بتهاجرات كم بعال إماراتن كواتارن نوحدات معلتات كتسأنح زخيل تسأرى بومباتات راي كم زلوان يزقلاز أمريكاون تسأرى بومب باتريت أخل كم زي بلان اتخويناتن تتناوي حودما مستي نمفرايو زرليو جزا كتسقام كم تخلي إمان بوغن أمريكا جن أبز صمون بريزيدانت دونالد ترامب خونو ولا ون منيستر مكلخال أمريكا بيت هيكسات كندزوا سدق زي وسد نمكتلو عقما ألنا خوليهم تسمعهم تملكتنا نايلون مدبنا أبزازي منا لنا صباح بتمساسالي أب كالوقت معوالتات بعلمويا عديمنا حيزنا خنمزينا تتصبينا